جعفر آباد، نصیر آباد ءُ صحبت پور ءِ ہار آماچیں دمگاں آپ ءِ جم بوگ ءِ سبب ءَ بازیں نادراہی شنگ۔ ترندیں گرم ءِ سبب ءَ ملیریا، دل ءُ لاپ ءُ پوست ءِ نادراہی گیش بوان اَنت۔ اثرمندیں مردماں دارو ءُ درمان، ورگی ساپیں آپ ءُ وردنی چیزانی کمی۔ سیون شریف ءَ منچر جھیل ءِ آپ سندھ ءِ کور ءَ روگ ءَ اَنت۔ منچر جھیل ءِ آپ ءِ سطح یکشل ءَ برز بوان اِنت۔ بان سعید آباد شہر ءِ زیرآپ بوگ ءِ ترس اِنت۔ منچر جھیل ءِ آپ بان گرڈ اسٹیشن ءَ سر بوتگ، شہر ءِ لین بند کنگ بوتگ۔ تنیگت ءَ ہفت یونین کونسل کٹ جنگ ءِ سبب ءَ تباہ بوتگ اَنت۔ دو یونین کونسل منچر جھیل ءِ اوورفلو ءِ سبب ءَ تباہ بوتگ۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوتریس ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ ایشی ءِ بحالی ءِ واستہ 30 ارب ڈالر درکار اِنت۔ پاکستان ءَ ہار ءِ جیڑہ چست کنگ بیت۔ ایوک ءَ کمکی زر ءِ ضرورت نہ اِنت، بلکیں وامانی دیگ ءَ ہم پاکستان ءَ کمک پکار اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ درستیں کمک پلگاریں وڑے ءَ انسانیت ءِ ہترہ ءَ ہرچ ءُ درچ بنت۔ ما لوٹیں کہ پاکستان پدا وتی پادانی سرا بوشتیت۔ پاکستان ءَ اے وہد ءَ بازیں کمک پکار اِنت، داں وہدے کہ شریں وڑے ءَ کمک نہ بیت، مئے جیڑہ کم بوت نہ کناں۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ دنیا ءَ گوشگ لوٹیں کہ ہار ءَ چہ اثرمندیں مردمانی کمک ءَ دیما بئیت۔ ہار ءِ سبب ءَ کروڑاں مردم اثرمند اَنت۔ ملک ءِ گیشتری بہر ہار ءِ آماچ اِنت، مہلوک شد ءُ گژن ءُ نادراہی ءِ آماچ اَنت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءُ امریکہ ءِ دیمپانی بنجاہی وزیر ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ۔ I S P R ءِ ردا ٹیلی فونک گپ ءُ تران ءَ سیکورٹی کمک ءِ بابت ءَ گپ ءُ تران۔ امریکہ ءِ دیمپانی وزیر پاکستان ءَ ہار ءِ تباہیانی بابت ءَ بژن درشان کتگ ءُ پاکستان ءَ ہمک وڑیں کمک دیگ ءِ سدکی داتگ۔ احتساب آمیدگس ءَ مزن وزیر شہباز شریف، حمزہ شہباز ءِ ہلاف ءَ رمضان شوگر ملز ریفرنس ءِ پسہی فیصلہ شنگ کنگ بوتگ۔ آمیدگس ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ریفرنس چیئرمین نیب ءَ واتر کتگ۔ نبشتہی پسہ ءَ گوشگ بوتگ کہ نیب ریفرنس سیالداری فارم ءَ دائر کنگ بہ بیت، شہباز شریف ءُ حمزہ شہباز ہما فارم ءَ پیش بہ بنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ ناشرکاری گرودار ءِ دفعہ ءِ درچ ءَ درجیں مقدمہ ءَ وتی بیان وکیل ءِ ذریعہ ءَ جے I T ءَ جم داتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ جم داتگیں بیان ءَ گوشتگ کہ امپورٹڈ سرکار ءَ سیاسی مخالفت ءِ سبب ءَ شہباز گل دزگیر کتگ ءُ لٹ ءُ کٹ ءِ نشانگ جوڑ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسرگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ پیسرا منا نااہل کنگ ءُ پدا لس گچینکاریانی جار جنگ بیت۔ فیصلہ کنوک ءَ گوشگ لوٹاں، جاور ہما نیمگ ءَ روگ ءَ، پدا جاور ءَ کس گرودار کت نہ کنت۔ ملک ءِ جیڑہانی گیش ءُ گیوار پلگار ءِ گچینکاری اِنت۔ نزوریں سرکار ہچبر ملک ءِ جیڑہاں گیش ءُ گیوار کت نہ کنت۔ اسلام آباد ءَ ڈینگی ءِ نادراہانی کچ ءِ تہا گیشی آہان اِنت۔ اسپتال ءَ داخلیں ڈینگی ءِ دو نادراہ بیران بوتگ۔ اسلام آباد ءَ ڈینگی وائرس ءِ نادراہانی کچ 546 ءَ سر بوتگ۔ تنیگتک ڈینگی وائرس ءَ سئے نادراہ بیران بوتگ۔ اسلام آباد ءَ یک روچے ءِ تہا 81 مردم ڈینگی ءِ نادراہی ءَ گور جتگ اَنت۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ دگہ یک نادراہے بیران۔ 156 مردماں کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ اے وہد ءَ 98 نادراہانی جاور نگیگ اَنت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 0.91 درسد ریکارڈ کنگ بوتگ۔ ملک ءَ اے ہفتگ ءَ گران نہادی ءِ شرح 0.58 درسد ءِ کمی ریکارڈ کنگ بوتگ۔ مجموعی شرح 42.70 درسد اِنت۔ ادارہ شماریات ءِ ردا گران نہادی ءِ رپورٹ شنگ کنگ بوتگ۔ ایشی تہا ایل پی جی سلنڈر 297 کلدار ءَ گران بوتگ، 3084 کلدار بوتگ۔